اس سے پہلے کہ ہم پروگرام کا آغاز کریں، میں 2-3 باتیں آپ کے سامنے عرض کر دینا مناسب سمجھتا ہوں۔ ایک یہ کہ ہم تمام سامعین خاموشی کا ماحول رکھیں، کیونکہ قرآن کریم کی تلاوت کے وقت میں باتیں کرنا کسی بھی لحاظ سے مناسب نہیں ہے۔ دوسری بات، اس پروگرام کا مقصد چند مکاتب کو، چند چھوٹے چھوٹے مدرسوں کو جمع کر کے اور ان کے طلباء کو ایک جگہ بلا کر کے قرآن پاک سنوانا، آپ کے بیچ میں لانا، اس کے 2 اہم مقصد ہیں۔ ایک مقصد تو اس کا یہ ہے کہ بچوں میں صحیح قرآن پاک پڑھنے کے جذبات پیدا ہوں، اس پر صحیح محنتیں ہو سکیں، اور وہ محنتیں جب تک ہمارے سامنے نہیں آئیں گی ہم اپنا رخ بل طے نہیں کر سکیں گے۔ اس لیے جو ہے یہ مسابقہ بین المکاتب، یعنی چند مدرسوں کو، مدرسے کے طلباء کو ایک جگہ بلا کر صحیح قرآن پاک کے پڑھنے کی ترتیب ہمارے سامنے ہو۔ دوسرا، ہمارے وہ طلباء جو محنت کرتے ہیں، وہ والدین جو اپنے بچوں پر محنت کر رہے ہیں، وہ اساتذہ اکرام جو اپنے بچوں کو تیار کر رہے ہیں، اسی طرح وہ مدرسے کے ذمہ داران جو اپنی تندہی کے ساتھ میں مدرسوں پر جان اور مال سے لگے ہوئے ہیں، ان حضرات کی حوصلہ افزائی۔ جب ان کے بچے کامیاب ہوں گے تو یقیناً والدین کے لیے بھی، ان پڑھنے والے طلباء کے لیے بھی، اس مدرسے کے لیے بھی اور ذمہ داران کے لیے بھی ایک جو ہے فخر کی بات ہوگی، خوشی کا موقع ہوگا۔ اسی لیے یہ پروگرام منعقد کیے جا رہے ہیں۔ اب بغیر کسی تاخیر کے ہم اپنے پروگرام کو آغاز کر دیتے ہیں۔ اس میں 3 پروگرام ہیں، جیسا کہ آپ بینر پر دیکھ رہے ہیں، ایک قرآن پاک کا، دوسرا نعت پاک کا اور تیسرا تقاریر کا۔ سب سے پہلے ہم قرآن پاک کی تلاوت کے لیے زین العابدین بن محمد دانش کو دعوت دیتے ہیں کہ وہ آئیں اور قرآن پاک کی تلاوت کریں۔ پروگرام شروع ہو گیا ہے۔ پہلا طالب علم زین العابدین بن محمد دانش۔ ان کے بعد محمد حسن بن محمد حسین۔ پارہ الف لام میم، صفحہ نمبر 20۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَن تَرْضَىٰ عَنْكَ الْيَهُودُ وَلَا النَّصَارَىٰ حَتَّىٰ تَتَّبِعَ مِلَّتَهُمْ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولن مرضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن طبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وإني فضلتكم على العالمين
واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها. پارہ نمبر 2 سیقول، صفحہ نمبر 26. وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا وشدوا حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العقاب شديد العذاب. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ولو العذاب وتقطعت بهم الأسباب. وقال پارہ نمبر 3 تلک الرسل، صفحہ نمبر 52. ربنا انك جامع الناس ليوم لا ريب فيه. 52. نہیں ایک ہی ہے، حافظ قرآن ہے 15. ربنا انك جامع الناس ليوم لا ريب فيه ان الله لا يخلف الميعاد. ان الذين كفروا لن تغني عنهم اموالهم ولا اولادهم من الله شيئا واولئك هم وقود النار. وضع بآل فرعون والذين من قبله كذبوا بآياتنا وأخذهم الله بذنوبهم والله شديد العقاب. قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المعاد. بس جزاک اللہ. دوسرا طالب علم محمد حسن بن محمد حسین. محمد حسن بن محمد حسین. علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. پارہ نمبر 1 الف لام میم، صفحہ نمبر 13. اولا يعلمون ان الله يعلم ما يسرون وما يعلنون. افلا يعلمون ان الله يعلم ما يسرون وما يعلنون. ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون. فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولوا هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا. فويل لهم مما كتبت عليهم أيديهم وويل لهم مما يكسبون. وقالوا لن تسمع. پارہ نمبر 2 سیقول، صفحہ نمبر 34. زين للذين كفروا الحياة الدنيا. صفحہ نمبر 34. یہی صفحہ
زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب. كلا الناس أمة واحدة وبعث الله النبيين يبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوا من بعد ما جاءتهم البينات بغيا بينا. بس पारा नंबर 3 तिलकर रसुल सफ़ा नंबर 57 ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. قالت رب أنما يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. ويكلم الكتاب والحكمة والتوراة والإنجيل. ما شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. वालेकुम अस्सलाम। तीसरा तालिब इल्म मोहम्मद ज़ैद बिन सलाहुद्दीन। अलिफ लाम मीम सफ़ा नंबर 9 वइज़ नज्जयनाकुम मिन आलि फ़िरऔन यसूमूनकुम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ नज्जयनाकुम मिन आलि फ़िरऔन यसूमूनकुम सूअल अज़ाब युज़ब्बिहून अब्नाअकुम वयस्तहयून निसाअकुम वफ़ी ज़ालिकुम बलाउन मिन रब्बिकुम अज़ीम। वइज़ फ़रक़ना बिकुमुल बहर फअनजयनाकुम वअग़रक़ना आल फ़िरऔन वअन्तुम तंज़ुरून। वइज़ वाअदना मूसा 40 लैलतन सुम्मा इत्तख़ज़्तुमुल इज्ल मिन बअदिही वअन्तुम ज़ालिमून। ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم
تشكرون وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون. बस पारा नंबर 2 सयाक़ूल सफ़ा नंबर 35 कुतिबा अलैकुमुल क़ितालु व हुवा कुरहुल लकुम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुतिबा अलैकुमुल क़ितालु व हुवा कुरहुल लकुम व असा अन तकरहू शैअन व हुवा खैरुल लकुम व असा अन तुहिब्बू शैअन व हुवा शर्रुल लकुम वल्लाहु यअलमु व अंतुम ला तअलमून। यसअलूनका अनिश-शहरिल हराम क़ितालिन फ़ीहि क़ुल क़ितालुन फ़ीहि कबीर व सद्दुन अन सबीलिल्लाहि व कुफ़्रुन बिहि वल मस्जिदिल हराम व इख़राजु अहलिही मिन्हु अकबरु इंदल्लाह वल फितनतु अकबरु मिनल क़त्ल वला यज़ालून युक़ातिलूनकुम हत्ता यरुद्दूकुम अन दीनिकुम इन इस्तताअू व मन यर्तदिद मिनकुम अन दीनिही फयमुत व हुवा काफ़िरुन फ़उलाइका हबितत अअमालुहुम फ़िद दुनिया वल आखिरह व उलाइका अस्हाबुन नार हुम फ़ीहा खालिदून। बस पारा नंबर 3 तिलकर रुसुल सफ़ा नंबर 55 यौम तजिदु कुल्लु नफ्सिन मा अमिलत मिन खैरिन मुहज़रा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम यौम तजिदु कुल्लु नफ्सिन मा अमिलत मिन खैरिन मुहज़रा व मा अमिलत मिन सूअ तवद्दु लौ अन्न बैनहा व बैनहु अमदन बईदा व युहज़्ज़िरुकुमुल्लाहु नफ्सह वल्लाहु रऊफ़ुम बिल इबाद। कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युह्बिबकुमुल्लाहु व यग़फिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। कुल अतीउल्लाह वर रसूल फ़इन तवल्लौ फ़इन्नल्लाह ला युहिब्बुल काफ़िरीन। बस इसके बाद अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। इसके बाद मोहम्मद मुस्तकीम बिन इसके बाद मोहम्मद आतिफ हुसैन बिन मोहम्मद ताहिर हुसैन तैयार रहें। पारा नंबर 1 अलिफ लाम मीम सफ़ा नंबर 17 वत्तबऊ मा तत्लु अश्शयातीन अला मुल्कि सुलैमान। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वत्तबऊ मा तत्लु अश्शयातीन अला मुल्कि सुलैमान वमा कफ़र सुलैमान वलाकिन्न अश्शयातीन
وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. بس पारा नंबर 2 सयाऊन सफ़ा नंबर 37 لا يؤاخذكم الله باللغو في أيمانكم بسم الله الرحمن الرحيم لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. بس पारा नंबर 3 सफ़ा नंबर 56 हुनालिका दआ ज़करिया रब्बह बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम हुनालिका दआ ज़करिया रब्बह क़ाल रब्बि हब ली मिन लदुनका ज़ुर्रिय्यतन तय्यिबah إنك سميع الدعاء فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمات من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي آخر قال كذلك الله يفعل ما يشاء. بس السلام عليكم ورحمة الله وبركاته. वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। इसके बाद मोहम्मद आतिर हुसैन बिन मोहम्मद ताहिर हुसैन। इसके बाद मोहम्मद अल्फेज सफ़ा नंबर 10 वइज़ क़ुल्ना दुख़ुलू हाज़िहिल क़रिया अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वइज़ क़ुल्ना दुख़ुलू हाज़िहिल क़रियता فكلوا منها حيث شئتم رغدا
وادخلوا الباب سجدا وقولوا حتة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين. فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجسا من السماء بما كانوا يفسقون. وإذ استسقى موسى لقومه فقل اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. बस पारा नंबर 2 सयाकुल सफ़ह नंबर 40 ला जुनाह अलैकुम इन तल्लक़्तुमुन निसा أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين. وإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم إلا أن يعفون أو يعفو الذي بيده عقدة النكاح. बस पारा नंबर 3 सफ़ह नंबर 58 वमकरू वमकर अल्लाह। एक सफ़ा हो أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومكر الله والله خير الماكرين. إذ قال الله يا عيسى إني متوفيك ورافعك إلي ومطهرك من الذين كفروا وجائل الذين اتبعوك فوق الذي كفروا إلى يوم القيامة ثم إلي مرجعكم فحكم بينكم فيما كنتم فيه تختلفون. बस जज़ाकल्लाह। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। उसके बाद मोहम्मद अल-फैज़ बिन मोहम्मद नईम सफ़ा नंबर 8 क़ुल नहबितू मिन्हा जमीआ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
واتبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. बस पारा नंबर 2 सफ़ा नंबर 39 والوالدات يرضعن أولادهن حولين كاملين. यही सफ़ा है जी, ऊपर से यही सफ़ा है, पढ़ो ऊपर से। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها لا تزار والدة بولدها ولا مولود له بولده وعلى الوارث مثل ذلك وإن أراد مثالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهم وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير. बस पारा नंबर 3 तिलका रुसूल सफ़ा नंबर 56 हुनालिका दआ ज़करिया रब्बह. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम हुनालिका दआ ज़करिया रब्बह क़ाल रब्बि हब ली मिन लदुनका ज़ुर्रिय्यतन तय्यिबा इन्नका समीउद दुआ فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بأحيا مصدقا بكلمات من الله وسيدا وحسورا وبنيا من الصالحين. बस इसके बाद अगला तालिब इल्म अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू नाज़मीन बिनते मोहम्मद दीन. सफ़ा नंबर 19 वक़ालत اليهود ليست النصارى على شيء. अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू. अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम.
وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. بس پارہ نمبر 2 سیاقون صفحہ نمبر 33 وَمِنَ النَّاسِ مَنْ يُعْجِبُكَ قَوْلُهُ فِي الْحَيَاةِ الدُّنْيَا بسم الله الرحمن الرحيم ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد وإذا قيل لهم اتق الله أخذته العزة بالإثم فحسبه جهنم ولبئس المحاد پارہ نمبر 3 صفحہ نمبر 48 الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي بسم الله الرحمن الرحيم الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن حباه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. صدق اللہ العظیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ اس بچی نے آخر میں صدق اللہ العظیم پڑھا ہے. تمام طلبہ نے بھی. اس کے بعد ماشاءاللہ قرآن کریم کا مسابقہ تو مکمل ہوا. اب نعت پاک کا پروگرام ہوگا. نعت پاک کے لیے سب سے پہلے میں دعوت دے رہا ہوں طالب علم محمد عادل بن محمد عارف کو.
پہلا طالب علم محمد عادل بن محمد عارف. مائک کے سامنے ادھر آ جائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. محترم حضرات اور میرے سب بھائیوں، میں آپ سبھی حضرات کے سامنے ایک نعت شریف پیش کرنے جا رہا ہوں. مجھے ممکن ہے آپ سبھی حضرات غور سے سنیں گے. سحر کا وقت تھا، معصور گلیاں مسکراتی تھی، ہوائیں خیر مکتب کے ترانے گنگناتی تھی، ہوائیں خیر مکتب کے ترانے گنگناتی تھی. ابھی جبریل بھی اترے نہ تھے کعبے کے منبر سے کہ اتنے میں صدا آئی گئے عبداللہ کے گھر سے. مبارک ہو شہ ہر دو ذرا تشریف لے آئے، مبارک ہو محمد مصطفیٰ تشریف لے آئے. مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیری خلق کلہم. نہ کوئی آپ جیسا ہے، نہ کوئی آپ جیسا تھا، کوئی یوں مجھ سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا تھا. زمین و آسمان میں کوئی بھی مثال نہ ملی. مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیری خلق کلہم. درود ان پر سلام ان پر یہی کہنا خدا کا ہے، خدا کے بعد جو ہے مرتبہ صلی اللہ کا ہے. وہی سردار عالم ہے، وہی گمخار امت ہے، وہی تو حشر کے میدان میں سب کی شفاعت ہے. شفاعت کے لیے سب کی نظر ان پر لگی ہوگی. مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیری خلق کلہم. سلام ان پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام ان پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جسم کا بچھونا تھا. سلام آمینہ کے لال محبوب سبحانی، سلام فخر موجودات فخر روئے انسانی. تیرا تیری صورت تیری سیرت تیرا نقشہ تیرا جلوہ، تبسم گفتگو بندہ نبازی خلقت شانی. تیرا در ہو میرا سر ہو، تیرا دل ہو تیرا گھر ہو. مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیری خلق کلہم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. اس کے بعد نمرہ خانم بنت محمد عثمان.
اس کے بعد نمرہ کے بعد محمد ریحان بن ندیم الدین یہ اسٹیج کے قریب رہیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج میں آپ حضرات کے سامنے ایک نعت پاک پیش کرنا چاہوں گی. امید ہے آپ غور سے سنیں گے. وہ جس کے لیے محفل کونین سجی ہے، فردوس بری جس کے وسیلے سے بنی ہے. وہ جس کے لیے محفل کونین سجی ہے، فردوس بری جس کے وسیلے سے بنی ہے. وہ ہاشم مکی
وعلیکم السلام۔ اس کے بعد محمد ریحان بن ندیم الدین۔